کراچی ءَ بلاول ہاؤس ءَ بلوچستان عوامی پارٹی ءِ رہشوناں پیسرگیں صدر آصف علی زرداری ءِ گونا ملاقات کتگ۔ بلاول ہاؤس ءِ بنشون ءِ ردا گوشگ بیت کہ بلوچستان عوامی پارٹی ءِ رہشوناں پاکستان پیپلز پارٹی ءَ شمولیت کتگ۔ اے ردا گوشگ بیت کہ سندھ ءِ ہم لہتے مزن نامیں سیاستداناں پاکستان پیپلز پارٹی ءِ تہا شمولیت کتگ۔ زانگ بہ بیت کہ پیپلز پارٹی ءَ ہوار بوتگیں مردمانی تہا نوابزادہ میر نعمت اللہ زہری، میر رؤف رند، ظہور بلیدئی، میر سلیم خان کھوسہ، میر عارف جان محمد حسنی، آغا شکیل احمد درانی، میر فائق خان جمالی، میر اصغر رند، میر عبیداللہ گورگیج، سردارزادہ میر فیصل خان جمالی ءِ ہمراہی ءَ حاجی ملک شاہ گورگیج ہم ہوار بوتگاں۔ نوں دیمترا چارگ بیت کہ اے بلوچستان ءِ مزن نامیں سیاستدانانی پاکستان پیپلز پارٹی ءَ شمولیت بلوچستان ءِ مفاد ءَ چکا گہتر ثابت بوت کنت۔